بسم الله الرحمٰن الرحيم سر سهڻي داستان پهريون هلندڙ گهڙي گهڙو هٿ ڪري ٻوڙيائين ٻانهون ويچاريء وڏيون ڪيون وچ درياء دانهون موٽ محب پاهون تاڪون تڪي آهيان هي سهڻي گهڙو کڻي گهڙي پئي آهي ٻانهون پنهنجون ٻوڙيون اٿس درياء ۾ وڌيون آهن ويچاريء وڏيون ڪيون وچ درياء دانهون هاڻ جا هيء ٻڏي پئي ته هن ويچاريء وچ درياء ۾ ڏاڍيون دانهون ڪيون موٽ محب پاهون تاڪون تڪي آهيان محبوب پوئتي موٽي اچ هن درياء جا جانور مون کي وڪوڙي ويا آهن. گهڙي گهڙو هٿ ڪري، سانگو ڇڏي ساهه، ويچاريء وڏيون ڪيون دانهون منجهه درياهه، ٻر ٻانهن ڇڏيو، ويس چڪي واهه. مدد ريء ميهار جي، غرض سڀ گناهه، نوري ڪر نگاهه، ساهڙ لنگهيان سير کي. گهڙي گهڙو هٿ ڪري، سانگو ڇڏي ساهه، پنهنجي حياتيء تان هٿ کڻي، دلو کڻي هيء گهڙي پئي. ويچاريء وڏيون ڪيون دانهون منجهه درياء. هن ويچاريء دانهون درياء ۾ ڏاڍيون دانهون ڪيون. ٻر ٻانهن ڇڏيو. ٻانهن مان طاقت نڪري وئي. ويس چڪي واهه. اپاء وسيلا سڀ ختم ٿي ويس. مدد ريء ميهار جي. ميهار جي مدد مهربانيء کان سواء. غرض سڀ گناهه. ٻيا مقصد مطلب سڀ گناهه ڏوهه آهن. نوري ڪر نگاهه. اي ساهڙ پاڪ تون پنهنجي مهرباني جي نظر ڪر. ساهڙ لنگهيان سير کي ته هي ساهڙ هي تيز وهڪرن کي مان آئون لنگهي وڃان. گهڙي گهڙو هٿ ڪري الاهي توهار، ڄنگهه ڄرڪي وات ۾ سسيء کي سيسار، چوڙا ٻيڙا چڪ ۾، لڙ ۾ لڙهيس وار، لکين چوٽيس لوهڻيون، ٿيلهيون ٿنيون ڌار، مڙيا مڇ هزار، ڀاڱا ٿيندي سهڻي. گهڙي گهڙو هٿ ڪري الاهي توهار، اي الله سائين توهار تنهنجي آسري تي هي گهڙو کڻي درياء ۾ گهڙي پئي. ڄنگهه ڄرڪي وات ۾ هن جي ٽنگ جيڪا آهي سا ڄرڪو مڇيء جو قسم آهي، ان جي وات ۾ سسيء کي سيسار، هي سيسر واڳون جيڪي آهن سي هن جي سسيء کي اچي لڳا. چوڙا ٻيڙا چڪ ۾، اهي ٻانهن جا زيور هن جا گپ ۾، لڙ ۾ لڙهيس وار، هن جي لڙاٽيل پاڻي ۾ جا وار لڙهن پيا. لکين چوٽيس لوهڻيون، اهي مڇيون آهن جيڪي لکين هن کي چوٽي چنبڙي ويون آهن. ٿيلهيون، ٿيري مڇي آهي، ٿنيون ڌار، اهي ٿن، ٿن معنيٰ اجهي کان ڌار، هي پنهنجي اجهي کان ٻهراڻ پاڻيء ۾ آهي، ان کي اهي سڀ شيون اچي چنبڙيون آهن. مڙيا مڇ هزار ڀاڱا ٿيندي سهڻي ۽ سهڻيء کي ٻوٽيون ٻوٽيون ٿيندي مڇ جيڪي آهن سي به هزارن جي تعداد ۾ اچي گڏ ٿيا آهن. وڻن ويٺا ڪانگ وچين ٿي ويلا ڪري. جڙي گهڙو هٿ ڪري سڻي سانجهي ٻانگ، سيئي ڍونڍي سانگ، جتي ساهڙ سپرين. وڻن ويٺا ڪانگ وچين ٿي ويلا ڪري. هاڻي وچين جو ٽيم جيڪو آهي سو وڃي پيو. هاڻي سانجهيء وقت ويجهو ٿيو آهي. ڪانگ جيڪي آهن سي پنهنجن آستانن تي وڻن ۾ اچي ويٺا آهن. گهڙي گهڙو هٿ ڪري سڻي سانجهيء ٻانگ. سانجهي ٻانگ اذان ٻڌي ۽ پنهنجو گهڙو کڻي ۽ گهڙي پئي. سي ئي ڍونڍي سانگ. اهو ئي ماڳ پئي ڳولي، جتي ساهڙ سپرين، جتي هن جو محبوب ميهار رهي ٿو. مينهن جنهن جي منهن ڏٺو منهن ميهار جو، آهي ساهه سئون، سو ڪيئن گهڙو گهوريان. سهڻيء کي چوندي، اهو گهڙو جيڪو آهي سو ڇڏي ڏي. چيس، اهو ڪيئن ڇڏيان؟ مينهن جنهن جي منهن، جنهن جي بهاني سان ڏٺو منهن ميهار جو، محبوب ميهار جو آئون ديدار ڪندي هيس. آهي ساهه سئون، اهو منهنجي ساهه جي برابر آهي. سو ڪيئن گهڙو گهوريان؟ انهيء گهڙي کي ڪيئن آئون قربان ڪريان؟ مجنون کي جڏهن پنهنجي ليلا جي مائٽن ۽ مجنون جي مائٽن گڏجي فيصلو ڪري هن کي ڳوٺ نيڪالي ڏني ته پوء جهنگ ۾ رهيو. پر عشق پوء هن هڪڙو بهانو ڪهڙو ڪيو جو رڍون جيڪي اينديون هيون ڳوٺ منجهان جهنگ ۾ ته اهي ته اينديون وينديون هيون ته هن ڇا ڪيو جو هڪڙي پنهنجي جسم تي رڍ جي کل چاڙهي ۽ رڍن سان رڍن وانگر هلي چلي ۽ ائين ڪري ائين ڳوٺ ۾ پيو ڦرندو هو. پوء هڪڙي دفعي پڪڙجي پيو، پڪڙجي پيو ته وري مار ڪٽ ڏئي هن کي وري واپس جهنگ ۾ روانو ڪري ڇڏيو. پوء ڪن هن کي کل جيڪا هئي سا هن جي جان تي چڙهي پئي هوندي. ته هن کي چيو هاڻي هروڀرو پاڻ کي ايڏو اذيت ڏين هاڻي تون وڃي ته نٿو سگهين ڳوٺ يا کل کڻي لاهي ڇڏ. چي ته نه جنهن جي مهرباني سان اڄ مون ليلا جو ديدار پيو ڪيو ان کي آئون ڪيئن لاهيندس. گهڙو ڀڳو ته گهوريو مر چور ٿئي چوڙو طالب الموليٰ مذڪر اي ٻڏندن ٻوڙو گهوريو ڏم ڪوڙو مون ميهاروئي من ۾. گهڙو ڀڳو ته گهوريو، دلو ڀڄي پيو، قربان آء، مر چور ٿئي چوڙو، ڀلي منهنجي ٻانهن جا زيور جيڪي آهن سي به ذرا پرزا ٿي وڃن. طالب الموليٰ مذڪر، موليٰ جا طالب جيڪي آهن سي مرد آهن. هيء حديث شريف آهي يا حديث سڄي ائين آهي ته موليٰ جا طالب مرد آهن، دنيا جا طالب عورتون آهن، جنت جا طالب کدڙا آهن. ته هي آهي طالب الموليٰ مذڪر، اهو ٻڏندڙ ٻوڙو يا ٻڏڻ وارن کي اها ٽيڪ آهي. گهوريو ڏم ڪوڙو، مون ميهاري من ۾، اهو ڪوڙو ڏم جيڪو آهي سو وڃي کڏ ۾ پئي، مون کي ميهاري دل ۾ آهي. گهڙو ڀڳو ته گهوريو، مر ٻيڙ ٿئي ٻانهين. طالب الموليٰ مذڪر ايء پر اسان هين، پوئان م پاهين، مون ميهاري من ۾. گهڙو ڀڳو ته گهوريو، دلو ڀڳو ته قربان ٿيو، مر ٻيڙ ٿئي ٻانهين. ڀلي ٻانهين عاج جون چوڙيون جيڪي ٻانهن ۾ وجهنديون آهن، اهي ٿري مايون آهن. مر ٻيڙ ٿئي معنيٰ ڀلي اهي ٻانهين جيڪا منهنجي ٻيڻي ٿي وڃي. طالب الموليٰ مذڪر ايء پر اسان هي، مولا جا طالب مرد آهن، اهي ئي پر اسان جا، اهو ئي اسان جو دستور آهي. پوئان م پاهين، پوئتي نه ٿيان، مون ميهاري من ۾، منهنجي دل ۾ ميهاري آهي. گهڙو ڀڳو ته گهوريو، پاڻان هوء حجاب، واڄٽ وڄي وجود ۾، رهيو روح رباب، ساهڙ ريء ثواب، آئون گهڻو ئي گهوريان. گهڙو ڀڳو ته گهوريو، دلو ڀڳو ته قربان ٿيو، پاڻان هوء حجاب، اهو رنڊڪ هو، پردو هو. واڄٽ وڄي وجود ۾، اندر ۾ ميهار جي يادگيرين جي جو واڄٽ وڄي پيو، رهيو روح رباب، روح تنبوري وانگر ذڪر پيو ڪري، معنيٰ تنواري پيو، ساهڙ ريء ثواب، آئون گهڻو ئي گهوريان. ساهڙ کان ميهار کان سواء نيڪي جيڪا اٿم ان کي آئون کڏ ۾ هڻان. گهڙو ڀڳو ته گهوريو، تاڪي تر هيان، ادب اکڙين کي ڏيهاڙي ڏيان، مون کي ميهار ميان، سنئون سونهايو پيچرو. گهڙو ڀڳو ته گهورو گهوريو، دلو ڀڳو ته قربان ٿيو، تاڪي تر هيان، هاڻ تون پنهنجي دل سان تر. ادب اکڙين کي ڏيهاڙي ڏيان، پنهنجي اکين کي عشق جا آداب روزانه سيکاريان. مون کي ميهار ميان، سنئون سونهايو پيچرو، مون کي ان ميهار سنئون رستو ڏيکاريو آهي. گهڙو ڀڳو ته گهوريو، آسرم لاهيج، لا تقنطوا من رحمت الله، ترهي ان تريج، حبيباڻي هيج، پسين منهن ميهار جو. گهڙو ڀڳو ته گهوريو، دل دلو ڀڳو ته خير آ قربان ٿيو، آسر م لاهج، الله مان آسرو نه لاهجئين، لا تقنطوا من رحمت الله، هي قرآن شريف آهي ته الله جي رحمت مان نااميد نه ٿيو، ترهي ان ترهي جي انهي ترهي جي آسري تي انهي آسري تي تر حبيباڻي هيج، محبوب جي سڪ سان پسين منهن ميهار جو، ميهار جو منهن ڏسندينء. گهڙو ڀڳو ته گهوريو ڀڄي تام گهڙي، اونهون ڪن تار وهي، درياء پوء م دري، چڪڻ مان چڙهي، ملان محب ميهار کي. گهڙو ڀڳو ته گهوريو، دلو ڀڳو ته ڇٽو، ڀڄي تام گهڙي، پر واعدي جي مهل جيڪا اها نه ڀڄي، اها نه ٽٽي. اونهون ڪن تار وهي، ٻوڙ ٻڙان لڳي پئي آ درياء ۾، درياء پوء م دري، درياء ۾ ڪا رنڊڪ ڪا اٽڪ نه پوي. چڪڻ مان چڙهي، هن گپن چڪڻ مان لنگهي، ملان محب ميهار کي، وڃي ميهار محبوب کي ملان. گهڙو ڀڳو ته گهوريو، وينديس تان نه وري، پيء پسنديس پنهنجو، تانگهو تار تري، ميهار مري، پلڪ پاسي نه ٿيان. گهڙو ڀڳو ته گهوريو، دلو ڀڳو ته ڇٽو، وينديس تان نه وري، پهچي ڪونه موٽنديس، پيء پسنديس پنهنجو، محبوب پنهنجو ڏسنديس، تانگهو تار تري، تانگهو معنيٰ ننڍو، تار وڏو، تري، ميهار مري، پلڪ پاسي نه ٿيان، هڪڙي ساهه چلا به پنهنجي جيسين ساهه وٺم انهي ميهار کان پري نه ٿيان. گهڙو ڀڳو ته گهوريو، ترهي ناهي تات، اچي پيئي ڪن ۾ جتي ڏينهن نه رات، عاشقاڻي ذات، موئي ملهائي سهڻي. گهڙو ڀڳو ته گهوريو، ترهي ناهي تات، هاڻ گهڙو ڀڳو ته ڇٽو، انهي ترهي جي ڪا پرواهه ناهي. اچي پيئي ڪن ۾، جتي ڏينهن نه رات، هاڻي اچي انهي ڪن ۾ پئي آهي، جتي يعني مصيبت آهي، رڳو اونداهي لڳي پئي آهي. عاشقاڻي ذات، موئي ملهائي سهڻي. هيء عاشقن جي قوم کي جيڪو آهي سو هن سهڻيء جيڪو آهي سو مري سرخرو ڪيو. گهڙو ڀڳو منڌ منهنجي ويا وسيلا، ساري ڇڏيائين سير ۾ هي ويا حيلا، سهڻيء جا سيلا، وحدت سڀ وڃايا. گهڙو ڀڳو منڌ مئي، دلو ڀڄي پيو، هيء عورت مري وئي، ويا وسيلا، هن جا وسيلا جيڪي هئا سي به ويا هلي. ساري ڇڏيائين سير ۾، هن طاقت هن درياء جي وهڪري ۾ ڇڏي ڏني، وئي ڇڏائجي هن کان طاقت، هي ويا حيلا، هن جون حڪمتون سڀ ويون هلي. سهڻيء جا سيلا، وحدت سڀ وڃايا. توحيد خدا پاڪ هن جا وحدت هن جا سهڻيء جا جيڪي سيلا هئا وسيلا سڀ هن فنا ڪري ڇڏيا وڃائي ڇڏيا. گهڙو ڀڳو منڌ مئي وسيلا ويا، تنهان پوء سوا سهڻيء سڏ ميهار جا. گهڙو ڀڳو منڌ مئي وسيلا ويا. معنيٰ دلو به ڀڳو، هيء مائي به گذاري وئي، هن جا وسيلا جيڪي هئا سڀ ويا هلي. تنهان پوء سوا سهڻيء سڏ ميهار جا. انهيء کان پوء سهڻيء ميهار جا سڏ ٻڌا. هاڻي هيء هڪڙي ڳالهه جيڪا سا ٻئي طريقي جي آهي ته جڏهن هيء مري وئي ته انهيء کان پوء هن سڏ ڪيئن سئا، ڪيئن ٻڌا؟ ڀٽائي صاحب ظاهري موت کان پوء جي هڪڙي سرت ڏئي ٿو ته ظاهري مرڻ کان پوء به ڪا هن ۾ آهي ڪا سرت، جنهن سان هن سهڻيء جيڪي آهن سي ميهار جا سڏ ٻڌا آهن. هاڻ اسان جي نظر ۾ ته هيء آهي ته هو گذاري وئي، پر هن ۾ اڃا به ڪا ٻي به ڪا شايد زندگي آهي، جيڪا وري اتي کان پوء شروع ٿي ٿئي. جڏهن وسيلن لوڙهي ڇڏي لڙ ۾، پاراران پرين، تڏهن پڇي سهڻي. جڏهن وسيلن لوڙهي ڇڏي لڙ ۾، جڏهن هن جا وسيلا هئا دلو، انهن کي هن کي درياهه ۾ لوڙهي ڇڏيائين. پاراران پرين، تڏهن پڇي سهڻي. هن پار کان محبوبن تڏهن سهڻيء جي مدد ڪئي. پاڻ م کڻج پاڻ سين، ريء وسيلي وڌ، لالڻ تني لڌ، عشق جني جي اڳ ۾. پاڻ م کڻج پاڻ سين، پاڻ سان خودي نه کڻ، ريء وسيلي وڌ، بنا وسيلن جي هن سفر ۾ هل. لالڻ تني لڌ، عشق عاشق محبوب تن کي مليو آهي، عشق جني جي اڳ ۾، جن جو عشق رهبر آهي، ان جو آڌار آهي. پاڻ م کڻج پاڻ سين، ريء وسيلي وان، مٿان سائر سهڻي، پرت وٺجي پان. نينهن ڳنهدي نانء، وانء پريان جي پار ڏي. پاڻ م کڻج پاڻ سين، پاڻ سان پنهنجو پاڻ خودي نه کڻ، ريء وسيلي وانء، بنا وسيلي جي وڃ. مٿان ساحر سهڻي، پرت وٺجي پانء. اي سهڻي، انهي درياء جي مٿان پرت جو، پيار جو، پانء وٺ، راز کي پروڙ. نينهن ڳنهدي نانء، وانء پريان جي پار ڏي. هاڻ محبوب جي پار ڏي، عشق جو نالو وٺندي، عشق جو ذڪر ڪندي پئي وڃ. پاڻ م کڻج پاڻ سين، ريء وسيلي وڃ، ڀيلو ڀيري ڀڃ، اڪنڊ کڻ عميق ۾. پاڻ م کڻج پاڻ سين، خودي نه کڻ، ريء وسيلي وڃ، بنا وسيلي جي وڃ، ڀيلو ڀيري ڀڃ، اهو دلو کڻي ڀڃ، اڪنڊ کڻ عميق ۾، هن اونهي پاڻيء جي سفر ۾ سڪ کڻ. پاڻ م کڻج پاڻ سين، وسيلا وڃاء، عشق ساڻ اٺاء، پير پريان جي پار ڏي. پاڻ م کڻج پاڻ سين، پاڻ سان خودي نه کڻ، وسيلا وڃاء، انهن وسيلن کي ترڪ ڪر. عشق ساڻ اٺاء، پير پريان جي پار ڏي. محبوب جي پار ڏي جيڪو قدم آهي سو عشق سان کڻ. پاڻ م کڻج پاڻ سين، وسيلا وسار. لڙ لنگهائي سهڻي، پرت وجهندي پار. ترت لنگهنديون تار، اڪنڊ آڳهه جن جو. پاڻ م کڻج پاڻ سين، وسيلا وسار. اي سهڻي پاڻ سان خودي به نه کڻ ۽ وسيلن کي وساري ڇڏ. لڙ لنگهائي سهڻي، پرت وجهندي پار. اهو پرت، اهو پيار جيڪو آهي تنهنجو اهو لڙ، اهو اهو جيڪو معنيٰ اهي جيڪي درياء جون جيڪو تڪليفون آهن، انهن منجهان توکي گذاري پار پهچائيندو. ترت لنگهنديون تار، اڪنڊ آگهه جن جو. جن جو پيار سڪ جيڪو آهي ڀرجهلو آهي، اهي ترت جلدي اهو تار، اهو اونهو پاڻي لنگهي وينديون. آگهه عشق واريء جڏهن کنيا جن، تڏهن رسيا تن ميهڻا محب ميهار جا. آگهه عشق واريء جڏهن کنيا جن، جن به عاشقن آگهه وسيلا ڀرجهلا کنيا آهن، تڏهن رسيا تن ميهڻا محب ميهار جا. تن کي محبوب ميهار ميهار جا انهن کي ڏوراپو ئي مليو آهي. ڪونهي آگهه اهڙو جهڙي محبت من. اڀيون اورين پار ڏي، ڪوڙيون ڪک پڇن، ندي تن نيڙ ٿئي، جي ريء ترهي ترن. سڪ رساڻي سهڻي اصل عاشقن، سي جهليون ڪين ڪنن، پڇن جي ميهار کي. ڪونهي آگهه اهڙو جهڙي محبت من، جيڪا دل جي محبت آهي، اهڙو ڪو ٻيو وسيلو يا آڌار ڪونهي. اڀيون اورين پار ڏي، ڪوڙيون ڪک پڇن، اهي ڪوڙيون آهن جيڪي بيٺيون آهن اورين پار تي ۽ ڪک ڪانا پئي پڇن معنيٰ ترهي جي تياريون پيون ڪن. ندي تن نيڙ ٿئي، جي ريء ترهي ترن. اهي ماڻهو جيڪي ترهي کان سواء ٿا ترن، انهن جي لاء ندي جيڪا آهي سا نيڙ ٿئي، ننڍو پاڻي ٿيو پئي. سڪ رساڻي سهڻي اصل عاشقن کي. اي سهڻي اصل عاشقن کي سڪ ئي آهي، عشق ئي آهي جيڪو انهن کي پهچائي ٿو. سي جهليون ڪين ڪونهن پڇن جي ميهار کي، جيڪي ميهار کي ياد ڪن ٿيون انهن کي ڪن جيڪي آهن سي روڪي نٿا سگهن. پڇن جي ميهار کي پڇي سي ميهار، فاذڪروني اذڪرڪم اي پروڙج پار، ترهو تني بار عشق جني کي آڪرو. پڇن جي ميهار کي، جيڪي ميهار کي ياد ڪن ٿا، پڇي سي ميهار، ميهار به انهن کي ياد ڪري ٿو. فاذڪروني اذڪرڪم اي بندا تون مون کي ياد ڪر، آئون توکي ياد ڪريان، هي قرآن شريف آهي. اي پروڙج پار، اها آيت سمجهه. ترهو تني بار، اها سيڻاهي جيڪا آهي انهن کي بار آهي، عشق جني کي آڪرو، جن کي عشق جيڪو آهي آڪرو آهي، انهن کي عشق گهڻو آهي. عشق جني کي آڪرو، ترهو مٿي تن، جي ساهڙ کي سڪن، تني جر جنڊ ٿئي. عشق جني کي آڪرو، جن کي عشق گهڻو آهي، ترهو مٿي تن، انهن جي جي لاء ترهو انهن جي مٿي تي وزن آهي، بار آهي. جي ساهڙ کي سڪن، جيڪي ساهڙ کي سڪن ٿيون، انهن سان عشق آهي انهن جو، تني جر جنڊ ٿئي، تنهن جي لاء اهو پاڻي جيڪو آهي سو پٿر جهڙي زمين ٿيو پئي. ترهو آڇم تنهن کي، جنهن عشق سين آگاهه، پڇي مس ملاح، سائر مڻيء سهڻي. ترهو آڇ م تنهن کي، جنهن عشق سين آگاهه، جنهن جي عشق سان سڃاڻپ آهي، واسطو آهي، ان کي تون ترهو يا ان کي اهو مڏ وغيره جي آڇ نه ڪر، ان کي صلاح نه هڻ. پڇي مس ملاح، اهو ته ملاح ميربحرن کي يعني ناکن کي به ڪونه ٿو پڇي. سائر مڙي سهڻي، اهو درياهه جيڪو آهي سو سهڻي جيڪا سا پار ٿي ويندي. سپيريان جي ترهين ٻڏي هٿ ملاح، سڀان تان چونداء ته اسان تو اڪاريو. سپيريان جي ترهين ٻڏي هٿ ملاء، ٻڏي پئين ته ٻڏي پئه، پر محبوبن جي ترهي ۾ هٿ نه وجهجئين. سڀان تان چوندائين، سڀاڻي توکي منهن ۾ ڏيندا ته اسان تو اڪاريو، اسان توکي پار لنگهايو. سپيريان جي ترهين ٻڏي توء م لڳ، جاڪو جيئن ڏينهڙو پور اڀ تي وڳ، پائي تيڏاهين پڳ، ناهي جيڏاهين نجهرو. سپيريان جي ترهين ٻڏي توء م لڳ، جيڪڏهن ٻڏي به وڃين تڏهن به انهي محبوبن جي ترهي کي ويجهو نه وڃ. جاڪو جيئن ڏينهڙو، جيستائين حياتي اٿئي، پور اڀ تي وڳ، اوڀاري وهڪري ڏي هل. پائي تيڏاهين پڳ، قدم اوڏانهن وڌاء، ناهي جيڏاهين نجهرو، جيڏانهن نيستيء جو مڪان آهي، معنيٰ غرق ٿيڻ. ٻڏين تان ٻڏ سڪيء جي سانڀاهه ۾. ڪک، ڪانڊيرا، ڪاٺيون، ميڙي ٻڌ م مڏ، نڪو ساهڙ سڏ، نڪا سجهي سهڻي. ٻڏين تان ٻڏ، ٻڏين ٿو ته ٻڏي پء، سڪيء جي سانڀاهه ۾، سڪيء ڏانهن روانگيء جي تياريء ۾. ڪک، ڪانڊيرا، ڪاٺيون، ميڙي ٻڌ م مڏ، اهي ڪک ڪانا ميڙي ان مان مڏ يا ترهو پنهنجو نه ٺاهه. نڪو ساهڙ سڏ، نڪا سجهي سهڻي، نڪو هتي ته ميهار جو سڏ ٿو ٻڌجي، نڪا سهڻيء جي ڪا ڳالهه آهي. سو ساهڙ سا سهڻي، سائر پڻ سوئي، آهي نجوئي، ڳجهه ڳجهاندڙ ڳالهڙي. شاهه صاحب ٿو چئي ته سو ساهڙ، اهو ميهار، سا سهڻي، سهڻي، سائر پڻ سوئي، اهو درياء، سهڻي، ميهار سڀ هڪڙي ڳالهه آهي. آهي نجوئي، ڳجهه ڳجهاندڙ ڳالهڙي، هيء نجي خالص ڳجهه جي ڳالهه آهي. معنيٰ ائين آهي ته هي وحدت جو هيء اصرار آهي، جيڪا اسان کي ڪثرت نظر به اچي پئي. دراصل اها جيڪا اسان معنيٰ ائين ڪثرت ۾ ميهار، سهڻي ۽ درياء ٽي شيون پيون نظر اچن، اهو اسان جو پنهنجو وهم يا خيال آهي، حقيقت ڪري هو هڪ ئي آهن. وائي ڪهڙي منجهه حساب، هئڻ منهنجو هوت ري، هوت کان محبوب کان سواء منهنجو هئڻ، اهو ڪهڙي ليکي ۾ آهي. گولي ڀڄ گناهه کان اي ٻانهي، گناهه کان ڏوهه کان ڀڄ، ڪونهي سود ثواب، ثواب ۾ به ڪو فائدو ڪونهي. نڪي ٿڪاوت ۾، پرهيزگاريء ۾ به ڪجهه ڪونهي، نڪي منجهه رباب، ساز سرود ۾، ڳائڻ وڄائڻ ۾ به ڪجهه ڪونهي. خوديائي خوب ٿئين، پنهنجو پاڻ مان ئي تون سهڻو ڀلو ٿي سگهين ٿو. لائيء جي لعاب، جيڪڏهن تون پنهنجي ماٺ ڪرين، صبر ڪرين، پنهنجي چپن کي جيڪو آهي سو لعاب لڳائين، معنيٰ کنور مکين، معنيٰ خاموشي اختيار ڪرين، صبر ڪرين، پليتو ئي پاڪ ٿئين، جنبيو منجهه جناب، جيڪو ميري مٿي آهي، جنبي آهي، اهو به هوند ناپاڪ جيڪو آهي سو به پاڪ ٿي وڃي. معنيٰ مرشد جي مهرباني آهي، معنيٰ بدڪار جيڪو آهي سو پاڪ ٿي وڃي. هاديء سين هن پار ڏي، ريڙهيء ساڻ رڪاب، هاديء سان، مرشد ڪامل سان، هن پار ڏي، ريڙهيء ساڻ رڪاب، معنيٰ پاڻ کي هلائين. رڪاب جيڪو گهوڙي جي جو پير رکڻ واري جيڪا جڳهه آهي، ان کي معنيٰ مرشد جو جيڪو آهي سو تون اهو پير پڪڙ ته تون هن پار هلي ويندين. چنبو وجهي چور جيئن، آء ڇڙ عقاب. چنبو وجهي چور کي، اهو چور جيڪو شيطان نفس آهي، اماره، ان ۾ چنبو وجهي، آء ڇڙ عقاب، عقاب پکي آهي، معنيٰ تکو اچ. هي انسان جيڪو آهي سو اشرف المخلوقات آهي، سو هن جي پرواز اوچي هئڻ کپي. ديد وڃايم دوست جو، هلي منجهه حجاب يعني پردي ۾ هلي ڪري مون پنهنجي محبوب جو دوست جو ديد ان جي سڃاڻپ ئي وڃائي ڇڏي. ڪثرت آهي قرب ۾، قرب ۾ وصل ۾ ڪثرت آهي، مجاهدو آهي معنيٰ نفس مارڻ. ادغام اعراب ائين آهي جيئن ٻن اکرن جون زيريون زبرون ڏيڻ سان هڪ ٿيو وڃي. سو نه ڪنهن شيء ۾ جيڪي منجهه تراب، جيڪي مٽيء ۾ آهي يا جيڪي هيٺاهينء ۾ آهي، اهو ڪنهن شيء ۾ ناهي. جي جهرڪيا جر تي، اي تان سڀ حباب، جيڪي پاڻيء ۾ چمڪن پيا، اهي ته ٻوڙيندا آهن. فنا وجهندئي فم ۾، ڪارڻ ٿيء ڪواب، تنهنجي وات ۾ فنا وجهندا، خاموشي ٿيندي، معنيٰ تون ڪجهه هوندي ئي ڪونه، ڪارڻ ٿيء ڪواب، توکي گهرجي ته پنهنجو پاڻ کي ذرا پرزا قيمون ٿيڻ لاء تيار ٿي وڃ. ڏي طهورا تن کي، جي سڪن لاء شراب. اهو شرابن طهورا انهن کي ڏي، جيڪي ان جي لاء سڪن ٿا. مٺيء ڪيا مرض ۾، يا وه سڀ جواب. هي شاهه صاحب ٿو چئي ته هي هن مٺيء، هن مصيبت زده، هي بيماري جي حالت ۾، هي يا وه اجايا سڀ جواب گفتا هي جيڪي ڳالهايا آهن، اهي مون انهيء حالت ۾ ڳالهايا آهن. وائي به. سچا سيد مون کي تون وهيان واهر. اي سچا سيد اي سردار مون کي تون وهيان واهر منهنجا وارث مددگار شاهوڪار نيئي نيئي اول پريان جي پار ڏي مون کي کڻي هلي دريا محبوب جي پاسي ۾ ڌڪ يا پهچاء ڪن جي ڪارونڀار جا سي آئون ڀانيان ڀون اي ڪارونڀار جي سمنڊ جا ڪن جيڪي آهن خوفناڪ آئون ڀانيان ڀون مون کي جهڙو سڪو پٽ پيا نظر اچن. سندو جيئڻ آسرو منان لاٿو مون هاڻ مون پنهنجو جيئڻ جو آسرو دل تان مان ڪڍي ڇڏيو آهي. درد رانجهڻ تي هيء دل ماري مولا اي الله سائين هن محبوب جي درد اهڙي مون کي ته ماري وڌو آهي. ايڪ گهڙي the ويکڻ ڪيتي هڪڙي گهڙيء جي ديدار جي عيوض گهن گيا دل ساري هيء منهنجي سڄي دل جيڪو آهي سو کڻي ويو. ڪوئي حبيب طبيب بتائي ڪو جيڪو آهي سو ڪو دوست ڪو حڪيم ٻڌائي جو دارون دل دا قراري جيڪو اهڙو ڪو دوا ڏي جيڪا منهنجي دل کي آرام اچي. والله اعلم.